اللي داين bootstrap 4 اختاز bootstrap 4 يفات كم introduction اول مكتبه شو اللي وادي چی بید bootstrap دا امزانن اول مكتبه چواب خینن و تعاملت گلب کن دا شو اللي CSS بروصفك بيتن بسات دي چول زيده که هكذا دي اونلاين زيده که اوی کودی کپی که و تدو برده منفت اونلاين دیگشتی مدفت دانلود کن دی چیت کی بدا دانلود دی دانلود دیدم دی اوپن کم CSS اقدام فولدر اقدام نوی CSS اجدام JS از اخشین مسار دسکتوپی و دی ویگرم اوی CSS JS از هر دو کپی کم کات کم دهمت کی ودا فولدر من کورس دیدا پیست کم که از بین سکمه چی دیدا bootstrap.css اوه CSS ویه کد از وکم CSS وی چی دیدا ها CSS تاگن یه جهاز کری نیت کری نه سکه فیگر فوتر هیدر اوه خرا دیسپلی بلوگ بیتن کود همی بو من جهاز کری از چه هم گازی و کلاسا کم و آیدیا سحکه چندن چند لاینن 8000 لاینن من هی مين دوت CSS چه فرقی بین وی و CSS اوه هر دو ایکن فرقی اوه 174 کیلوبایته اوه 142 کمتره چه کمتر لیکریه سپیسی جی بریم نه دینو که سحکه نو که تو اوید بینی اوه خر ریزه اوه سپیسه ریزه تیلاین مانه بس هکم بین وی و کن سحکه دیگه اشتی؟ بنگر عفو نه ماب بنا بحث ماب يعني ايديا اوه كود هم يد بنقرا اوه هر او كود ها بس يد بنقرا من چدی هيا گرید ازنی شاهدم اول مهمترین تشته بومه اد بوتسترابی دا داده ایک جار کلاساده سر همی جهازاده شلکت همی حجمت شاشه نه اوجه تو هر شاشه که CSS که چکه اوید ماپت و او بتسرعت کت خینید اوجه هر گریده بس یا مینی فای کری یعنی بچی کری JS جاوا سکریپت اوه چنه اوه دگما و لونا و انیمیشنانه اتگل بوتسترابی باشه دا ام بوتسترابی بدینش ولی محتاجی چینه مکتبه که جاوا سکریپت نوه جی کویریه به تموی مکتبه دست بکی دانلود کنید چای مکتبه دانلود کنید دی بجنه وره دانلود جی کویری دیوه گی ابا داده دیوه که کلیک گی ابا جای کویره بینی سحکه دوت مین دوت جی اس یمینی فای کری داده از خر تحدید کم کپی کم دیهمت برنامه خدا ناف جی اس ابا جی اس بوتسترابی نه خود نتی داخل سحکه بجاشنی دیوه که دی بیتا تا باندل و ماب و مینی فای کری از ناو وریدا بجمه فایل نیو جاوا سکریپت کما جای کویری او ده کود خو خره بردمت دا اما خر پیست کرده دا اوه جای کویری ده گیرم تقريبا حتى حداكي يميني فاي كريا ميني فاي يعني بتجي كريا سبيس نهي لاينات دا بريك نهي لاينات دا رو بريك ريس از چه هم واو گیریدم
دست پیکه ده همال بنی ده تاگه که چکم ناوی سکریپت سكريبت ودي تاگي گرم دجمه src بخو سكريبتش جهه کی بینه جي اس جي كويري البوم جي كويري به وادا گیردان درسته لهم نفسي في چکم و کنترل دیلیتم او دوپلیکیت بو دجمه في جاره هر جي اس بوتسترابی بینه بوتستراب جي اس درسته او جي اس بوتسترابی جينا بس مالويري چه سي اس اس بوتسترابی به بگیردم دلویری چکم لینک هایپر رفرنس کی و یه سی اس اس دا بوتستراب دوت سی اس اس دی چازانی به وادا گیردان ده هین نوکه لایبراری بوتستراب استعمال کن ده انچینه ده نسبک ده صح کنی که مچه ایرور نینن هکه مچه ایرور الویری نبن او درسته به وادا گیردان ده چازانی باشه درست به وادا گیردان صح که اف صفات خردانه بینی؟ اوه خر خواندن اش بوتسترابی ها دام بین بوتسترابی دی چه مکتب خینی اوه مکتب بوتسترابیه مانه دید دا چه کنیم گرید دهید گرید سیستم گرید یعنی شبکه سعکی بوده چه دو بشت کرد بشته ده 1 of 3 column on 1 of column on 1 of 3 اگه از بیم پیدی سحک بوستراب چهاشود کردن دست بیکن پیجی کامل کتا کنتینر کتا کلاس اگ نوه کنتینر بو چی؟ دل سر همی جهاز تنسیقه هر جهاز اکی تنسیقه که شول کردن اوه ایک دیو دا وقتی استشتا داخل کمه بومت کتا ریس ریزه اوه ریزک کادی شنی هر ریزک اش 12 ستونا پیکتت اش 12 کلومنا وقتی تو تشتی چید که تیده بیجی بوم 3 کلومنا بخود آن 5 بخود آن 6 بخود آن 12 بخود بیراتی تا کل سپانه وقتی ما چید کرد اوه جی نفسی تشتی هم کدام بین تطبیق کن دست بی که من روک چکر بو کنتینر چکر کنتینر یعنی بو من هاش کم گوتی سیکشن اکی پیج کامل بگیریدن درسته؟ شنی مگوتی روک یاتی دا ریزک شچپی بو راسته شنی از بجمه وی روی ده بجمه دیف بوتا وی روی چند ها بگیرید وقتی تا گوتی کل تو بجی حجمه بچیک چنده بگیریدن موبایله سر موبایله چندش ساده چند ستونا بگیریدن هکه موبایلاته اوه موبایله تقسیم کرد تا 12 ستونا حسن چند ستونا بگیریدن اوه ده بجین اوه امانه اوه موبایله ده بتوی تقسیم کرده چنده 12 ستونا چندش 12 بگیرید مدوید ده ها بگیرید دا اچ 3 یکی بدمه هلو تدا چکم وی جی بگراند یکی بدمه من اگوتی حجم مازن و حجم دی چنده والگیرن وی جا همه ده بومش بجی که والگیرید ده ها حجم مازن جی ده والگیردن مدوید حجمه که دی وقتی سمول بومن هر ده ها والگیرید وقتی medium small tablet medium laptop'un شاشه والگیریدن وقتی چو سر لابتوبی large LG سه والگیریدن سر پلازما شش اما گویده شاشه لارج دا نکه شش گرتن مانه شش گرتنش چند مانال بره؟ 12 جیب چند شش مانال بره یعنی من حقه از دیوکادی بدام بره ده تا برافه
اگه مدوی نویسان بده نیوه که بس ده بجمه تکست ساکه داتا يبخو سنتر كلاس خرج بوده جهاز كريم بس تد استعمال كي تكست سنتر او كلاسات تدش كيف عيني تد اد فريد عيني رجعتي اواخر بحث واه فيت افي مكتبي بخينم ظنن شوية تشتي سركي جريدا يت اساسي فورما و انبوت و تيبل و ليست او خراز دموا وقتی و هشت بيت بعلمنه عندي بخوشن مكتبي دا دخينا صح که من اوکر 12 مانه از شمش نی بیم چپ کم اوی جیب کم 12 منو که اوی 6 آگردی شنی از شمی جیب کم 12 چا کم 12 دیف کلاس کول 6 کاشوی بگیره بگراند بلا دارک بیتن 6 بومشوی گردن اگه از 6 دیجی شوی بگیرم call dark دقیقه call slash small slash دست تنه call جیب ده ها اتوماتیکی داده شاشه کامل گیرید سخت کرده حجم شاشه چند فولد کردم پادینگ x 0 يعني بودينج وجابي والروستي بومن بكا 0 كده از بين في بومن وك روح حساب كا افا ده هو بومن وك افا شاشة نو كات شاشة مازن دو شاشة گرتي مانا بومن وك روح حساب كا بتا وك روح حساب كا شني مگويته كول اب كول يعني بومن ميوي هر دو كبدانا براخيك با كا چند حجمه و دي چند خود چند نويسينه هكا نويسين گلك بو اگه جبر حتی ویره بوده بوده و اینتاد بنده از بیش می وی بو میشه شاب خو و اویجی بو من شاب خو بگراند وی بلا دارک نبید بلا تشتکی دی بید این چه نبید سو اوا سو رو بچی جیب کنه 12 اویجی تقسیم کن هندی هاد و تقسیم کن همین چه پیچه که بچند ویره بخوابتن اوه مکتبه کانی گرید ده چکن گرید ده گرید سیستم ده ببید اوه خرامد ویتین تا ساکی وقتی بیشتر تا وقتی کول بیت شاشه 500 پیکسل 576 پیکسل بچکتر وقتی سمال بیتن 576 بتر بیتن وقتی میدیم بیتن 720 وقت اکس لار بیتن 1140 پیکسل من گویی کول میدیم 4 بس شاشه میدیم دامنه شاشه دیدا چا ده تقسیم کم خدا از بیم سکمه سکه اما هر سی وقت از ولید کمه چند بینه که رابو چی گید بند من حسانه بید وانه از شم کمه دو نکه اوه سموله اف حجم سموله بدت حجم سمول تعديل كم صح كازي شو تعديل كم چی بجمه دو بجمه کولوم سمول داده چند آب خودن هر سی آب خودن يعني هر سی آب رزا که دابن نوجی که رسه مدت یا بچیک جی سی آب خود مانه دا گوتی یا بچیک هکه از حول بکمه ساکت چندت خودن دو هر 12 ستونات خودن دی بجمه کول 3 اویج دی بجمه کول 3 3 ستونا بخود اویج دی بجمه کولوم 3 اویجی 3 ستون خورن عفو 4 بید کمه 4 چکو 3 جارا 4 12 نه 3 جارا 3 کول تنین چه بود؟ سمول؟ با حجمش خراب بچیکتر تیتن دینو که اوی دوپلیکیت کم وصاب صناعی تره تگشنوه تگشتن چا؟
بوسترا بوده چت کتن ساکه بوسترا مکتبه کم املیزیدت که این بوده آها و حجم لابتوبی امانه بوده تقسیم کتا 12 ستونا حجم تابلت جی و حجم موبایل جی همیه که تقسیم کتا 12 ستونا چرا 12 ستونا؟ حساب که 12 خاطن هو صداناین جدیده بجیشنی چند ستونا بخوتن جدیده حساب که 12 تدیدانی هر شاشکی ها تدي چا بيجي چه حجم بخوت كول يعني كولوم ستون وقتی تسلاج داي تقوت ميديم شاشا ميديم لابتوب و تابلت لابتوب نو او لابتوبت بچيك جيوت بيرسونال شاشا سمول بو تابلتات وهكذا چنه دانا بو موبايلتت وهكذا قلت لارج بو بلازماتت وقت ما عندك ديسكتوب هي اما بلازما كل برسنجي و يبكيزي وغيره لارج بو اوانايا ام چاو چيت كين ام دست بكي كونتينر هكي چيت كين كونتينر يعني هش كنت بيجي بو مصال كي وزيت شتات كمت ده هكي از نه كم كونتينر فلويد از بس كم كونتينر بو من مارجين الداتا چپ و راست توی صح که فرا خلافیره چپ و راست توی بس وقت از بجمه كونتينر فلويد و متكتا شاشة كامل بینن فرقی چوه ما قلت بشتي كونتينر هم چت كن انده بجنه بو مرزه که چی که منه آها اوه بيجني هذا ستون دي بيجني بوما ريزا كي هوصا شيكا ريزا كا ايتما شني هذا ريزيت شتادي هوفيناتي دا دي بيجني كا هر ديفك بومن چند ستونا بخوتن اكو اف ريزا خلاص دي همت بندو ريزا كا دي يادشتا هوصا بخو ترتيب كين صح که ما قلت دست بي که ما كونتينر فلويد هاي من روك شيكر ما قلت مارجين واي يعني وقت ما قلت واي حسبك قديش من بود توب وبطن از هم ديف دوا خراجي بام روي ديجي از جيبام أفا من روي ديجي جبرا ما قلت الفيري عندي چليكين دست بيكي مدفيتن چند ستونا بخوتن چارا ده بجمه ديف تابلدم بجمه كلاس كول ميديوم فور اگه تفه زانی چه بگراند ها بي جي دينجر ده آن بي جي اكي بده تاب زانی کاچ بگراند هیا افا بگراند هیا همه دیار کرد بینن شنی از ده هم افه از ده که ما کنتینر بتنی داب چکی به طرخه شاشه دا ببینن اصلا درسته؟ شنی از ده هم چکم تا گوتی بکم رو مانه روایی که از چه دمه تاثیره تا گوتی تا گیمج بکم هاش بجمه هرد وی پروفایلی دا و جا کاکیش ایمجه بینیدن کلاس ایمج ترمینال و راوندد سيركل ترمینال از راکم راوندد سيركل بو مچلی کر بو من گروور کر مدفت هشتا بچیکتر لی بیتن و مدفت بیتن نیوکه چه بجه مارجین اکس
اوتو و تفیش دا بشه مارجین اکس اوتو مارجین توپ از دمه دست بگی پیچه که دیر کمش سری بلا دو هبیتن اوه ایک شنی مارجین اکس از دی اکسل فیدر را کم نه پنج گلکه هاتنی بکم آنه اوه جیزی پیچه که زیده تر لیکم حتی وری درسته ما قلت هم بطاقة دي بخود شو چيكين ما قلت بطاقة هصة ما الفيري إما جاكي جروفر هي أكا هندي جروفر أبانو كان هندي جروفر أزي شو بخو هند جروفر ليكا CSS جدا CSS أكي جدا دي دامي دي بوردر راديوسوي كما بينجيش صادي بوم جروفر بيت دي فدا مقوتي از الفيري نايمة كي دامي آهال أفريدي هيدر كي دامي نوف بيتن والبنيجي ما قلت دي ما سوشيال ميديا ايكون هابن ايك دو سي سوشيال ميديا ايكون دي ما هابن بجد تا چهاد وید تا چندد وید تا بیفتت مینیتن ما قلت ما اوه چه گر پاش از دل دیمایی که هم اوه گروور کم هشتا ام دا بین اوی هر دوی کنتینره دا ما قلت بجنه دیف کلاس بله اوه کنتینر ها ادی وایل بنیتا دی رو وکا دیدمه شنیت اوه روی دا ما قلت دی h3 h4 اگه آن h3 اگه چه کم حسب مد مینیتن کمت شد بیتن اشنی دیم اوه دی چا این من نیوگه صحکه که تو روی بگراندی بده رزه کامل خودن و رزه کامل ما حجز کی اوه حسب اخناته که تا گوتی ام کینا رو مدوی تف نویسانه بیده نیوگه کلاس text center عفوا من كده call medium 4 div class call slash medium 4 شنو بدي بمدني بقى كده بدي بجمع فيجي text center دام ساكينه من دو جا دا بزانم اوه چندت خود ادرسن هاو جاب دا صحکه که اس ندمه به از بجمه تکس اس ندمه به چیتا لای چپه على الاغلب همي قوش لای چپه براستت نویسیتن مگوتی حجمه چنده بو مبیننی وکا حجمه به درسته؟ شنی لوره نفسی اوه مارجین اکس اوتو داز باگراند وی راکم باگراند اینجنه وی اوه وجه خلاص چه مال بره سوشیال آیکون رو اکا دیده لزیده که بس اوه روی ویجاری ده سی جارا تقسیم که سه نویسینا شنیوان هر سه نویسینا دیگه چه داجه بایم آیکونا ده بخواهین بس آیکونا دش کی و اینین ما آیکون نینن با آیکونا هم چا ده استعمال کنین دو آیکوناش کی و اینین ده هین ما فونت که هید بجنه فونت آسان آیکون لده
اوه خر آیکونه دینه فتری 10,000 آیکون آیتین دوکیومنتیشن دی چا فونت اوسامی که متناف برنامه خدا و دوکیومنتیشن نشته دی شابکار اینی سکه دوشته اوه هر سی سی توینه اوه بکت اوید ته داریدا اوه ریکک دی تو چی دانلود که download for the web bu web'e بلا download'a ixlos bitin اول download'a ixlos ام دا وب دانی نبره زی ببین ندار اواخر فایل تینه از دیچ کم دهم وی فولدری کامل کپی کم کات کم کی ودا اوا کورس دت کورس دا پیست کم شنی تدویر دا چه هیا صح کتا CSS هی all on brand marker regular icon عادي left و right و top و bottom نوید سهما نوعیت آیکون ها ویجاده تنگ تو دیگه نافدا اوه جای اوه خر فایلت بینه اوه نخب اوه CSS اوه یا چیه؟ اوه هر CSS بس یا کمپایل کریه دام بین ویبسایت خوبه گریدن دی چاپ ویبسایت خوبه گریدم ویبه دی بس CSS ها این کلود کم ام نچوینه دی فولدری داشته فونت آسام سلاش CSS سلاش من بس براندد وين بس ماركة شركة اكد اخرت وين all.css دي چو استعمال كم دام بينا فيديو دي چينا كيفا دوكيوم ايكون دي ايكون وكي ايكون دا چيكا فيسبوك اول بود آخر آیکونت فیسبوکی در کتن من چه دینی بسم فیسبوک سکر دی کلیکی تدبینی دوتا کلیکی او تا کپی کر قدا سکینه font awesome JS بله و JS جي من مين JS CSS هكذا هر دو ميني فايبن لازم هر دو قدب كما all نوفي خلنا نبسا all.css اويجي all.js اگه تخلطیه کربیسه که اوقات که تخلطیه کربیدن صح که انسپکتی دلوری در کبیدن و دیرید اول دو نتناف براندو داره مدویت اف آیکونه هشت آمازن بیدن یا آمازن کر تا چارج یا هیار ايه دام هين الفيري كوبي كاين والفيري جي كوبي كاين بس الفيري افا بس فيسبوك ومانا هذي كما يوتيوب سكوير
از ایوی کم انستگرام وقت تکر لاین از دی کلاس که هندمه کلاس که دی بجمه کالارت دی همت CSS خدا دی بجمه دوت کالارت وقتی هوور بو اما بونمونه من کلاس دوت کالارت لیزیده که زی مفیره دوت کالارت وقتی هوور بیتن کالار ريت او كش بابو ما كريا ريت انستغرام بو ريد نابو لا يدرسته قد از دیبوگ براستینم ابدا مشولیفه دقیقی stop and river دیم background color یوشی از بدل کن دیگه من لایک بانه چکو من حسای چه کلید فوکت سامنت رنگ کلید قدام چه که نبه او هاتی جدی بو که بو از background color را کم کلاس عادی بدمه آن هفیره انا بس قلت ياخده هوفر بيت صور بيتن وكدي ترانزيشن يعني توقف في دلوني بدل نبيتن ثانية كده بدل بيتن درسته؟ وجود تشنا وند فيت تشي بس لوني دي كالري دي بخو بدل كي اوجي نفسي تشتي ها صحیح از وی کلاس دی کپی کم دهم اوانا دا پیست کم ما تیبل هی مقولت هدف ماش بيتشان وكاش بيخري بوسترا بيخري عسني شباب دم انا قام هميتش طب دم هوا بوسترا بقلقة طبعا بس هدف ماش يتشيا اس نشاب دم دي شو دوكيومنتيشن استعمال كان كده بين دوكيومنتيشن ابا بو دوكيومنتيشن ما في تيبل استعمال كان وانا كده شي كاين تيبل ابا جولاكي تيبل copy که whatever div class row شنید وی روی دا و دان تیبل خو پیست کن اوه تیبل ما دقیقه که بلا فروه پیچکش سری دیل بیتن margin top /5 نوع التابلو ديتا أبا بس دي كودي كوبي بيست كي تدفيت تشبخو غورينا تداب كي تدفيت جي نفسي بخو استعمال كي ساكي أبا كول سبان و رو سبان كي تدفيت أفانا فونتي بين يعني فاكي ده چه كلاس ده text center چکو کلاس بو ما جاهز کرین بس هم ده استعمال کن اوه تیبل سحکی بس کلاس تیبل ده تیبل نوسا جان بیتا اگه ده کلاس تیبل هو وارجی دایه وقتی چی ده سرحولیتی ده تشتاگی دیجی های مدوی نشاد دم کدا از دویره دانیم اوی تیبلی جی بم اوی تیبل بین ماشینه
أبنو كان هوفر بيت بس مدفت وقت تشي تسر هو صا يكون نبيت أيكون نفسينا ماوس شكل ماوسي بيتا جورين أو شوية صح كما تيبل أي منازل بيجمع بومن أفي كلاسي بيجمع دو تيبل أنجي تيبل كشك شو بيدرسته شكو كلاسة تيبل منادي وأبخوجي تيبله أفهم نوع أيقونة جوريدا ما بوينتر يا هاي وقت تبيسر بشكل دستي نما شكل نفسينا يعني نما هشتي في دقمة هاف شكلها وقت نفسينا التحديد كي تا بوينتري بدل كاتن أفها كافيا شكل بوينتري بدل كان ووقت تشتكي تحديد كان شكل ماوسي بيتا أفتبلا جون ترى تابع خريطين ساكت يو ار ال هي وخو ايماجاكي تاب ايكون تشيكر بيتنو دنيا سر درسته ريبتا تجيت حين ما بخوجي مخر الناس تعمال كرينه كروس هير اجا اخرنا كلاسيت بينا ها ابا عندك شو كروس هير وبوينتر تخينيتن بس يدي ساكي هرش وفوكشنا كوخوه هاي نيت هندينا تو استعمال كي ليست هبا ليست ابو ما وصل شتكت هكذا تدفت هوفر بيت هكذا تدفت سيليك بيتن انجو ديسابل كري بيتن يعني تنشد اختيار كيف هالبجيري بجا نوعية ليستانا وتا كارد جيت دا هاي وجبلي كاردات اشتاكي دي مش خرا مهم ترجمة هاي جالي دا ساكينة كاردا هكا تدفت ايماج السري بيت و وصفة كالبني بيتن بجا تدفت تصو بس وصف ونفسان بيت افا سحكي بدا تقسيم كاتا چند باش تصير السري نوف تشيفي نوفي بنياني بكي تعديلات هندي تدفت الشيء بكي بتوب صناعي كريت تظني بيان برمج شو الفرونت اند تهناكي شو اللي تدي بربط بيتا بي اتش بي باك اند شكو وقت تبدا حسابه البروجي ده ابا كورتا صحكي بومو كورتينو كيفا نجبر هني من داس بيك اما براكت سي دعوة ده هين with هجدة ريميو داية او جو وحدة كو قياسية از ديش كم نكا ايماجي فيدي بدل كم بخو ابا ايماجي اس ار سي ديما فولدر ايماج جو ايماجي كتو داختي كارد تايتل سايكي تدبيني رازي كامل جديد مثل بيتاني باكي شي باش ميت تكست سنتر وده از فيجي بما كارد تكست اتشن فيجي بم كازي كومنت كم دونا ميتاتي دا ديف دا تا ليستا كو هاي ليستا كو چكي ليستا ايتمت كنت دا من اف ليستا جينا بيتن بني كارد بادي اكي دي چكي كارد بادي يعني دست بی که ما ایماجا های ایماجا کارده کاردش چی بکتیتن ایماجا که و وصفه که ایماج یاده کارد بادی هندی تدوید تو چی که وقتی کارد بادی ها چید که زیادت بنالوره دو کارد لینکت کرینه تدا همچنین به کارد بادی چی لب کن دیوه که تدا زیده کن کلاس روب دینه شنی دیوه کدی تدا زیده کن کلاس کول همی گوام لازم شنی آیه که بدمه کلاس اف ای اوه یوتیوب سکویر بيت كما فوب
hot دست بكي فيت بيجي فونت awesome brand هذا معنى فوبا فونت awesome brand ديدا فونت awesome بوم في ايكوني بينا بديت ايكوني مازن كم وبلاه صابتا قد بمز دوي ديجي في زيدا كم انستغرام وبيجيب كمان فيسبوك كم صنع يترشيبو قلبو استرابي ضام تشاش خرام مهم ترنو كاشني بين والقرين تشتش خرام مهم تر افا بري بو استرابي استعمال كم درسته هكا اسب CSS چيكم نافيگيشن چيكم نافيگيشن تو قائمه كل سري چيكي بشتي پیج مش هنده باشو بكتيتم دي باكي چيكم كلاسا كي دمه دي بجمه كونتينر فلويدز شاشه كامل بگريتن شني از هيدر كي تدا چيكم درسته دي كلاسا كي دمه دي نافي كما ناف بو نافيگيشنه شني از unordered liste كي تدا چيكم درسته از الافريج بجمه هايت صد اكسب كما بيجي اتش صد يعني هايت صد الصد ها صد في اتش نكاف كلاسه منو دوه از يشني دي نكاني شاده مف كلاسه دي چكت ودش فيديو چ بيتن جا منو بدس دي باكجراوند دمه از ایمیج که دمه img از دمه دي همت فريدا بجمه دوت img اگه دي بجنه background url image back one بیتن اگه دي بجنه background position دي كاينه center و background size ما هاي دي كاينه cover دوب مخرب بگیریتن شنو هكا مدفت اس قائمه الفيري چيكم home about us مينو از چا چيكم منا unordered list چيكري از هم في unordered list لیست آیتم اکی تدا چیکم مشنی هر لیست آیتم اکی دی ای اکی تدا چیکم وی پیجی وقتا کلیک کرد چتا پیجا کدی انچور اکی تدا چیکم از اینا وی که ما هوم و از این که ما دوسیه اکش به داس و ما هی about us تماما و متشكر بس هوصايا ديفيك دا من هوصانا بيتن بزيد برايز بيتن سريع و جان دركه بيتن باشا من كلاسا ناوي يا حيمانه از هم دي چي بشمه دي بشمه دوت ناف از الباكجراوند اكي دمي دا بزانم كود چا شولد كتن اوا خريو گرتي مونه درسته مت ناف دوت ناوي دا من نيو الاكو هاي هنا شكو اوا ناوي كي كلاس نافيگيشن هات ناوي تاگي دا ناوي هيدري دا من ان اوردر ليستاكو هاي وقتت ناوي دا تعالى جاي ناوي يو الاش ني صفات ابو مبدئي از چی بجمه دست بگه لی ستایل تایپ نون و لی ستایل نون وقتی ریفرش کم او نقطه دویره برزد بن مدوید اوش جبی بو راستی پریز بن نه
بنيك دا از چی بجمه دوت نوف ميا هاي بو كورتيكال دوت نافيجيشن مات نوف ويدا ان اوردر ليست يا هي مات نوف ويدا ليست ايتم يت هاي اوه ناش بلي فلوته نفاد بينن هيدا يو الش نوف ويدا من ليست ايتم يت هاي بجمه ليست ايتم ابوم تشليك يا display inline block ومهاد نبرا خيلة لهم نفس سيفه بخو كوبي و پیست کم بس ویجاره دی بجمه بو هر انچورکت نو وانا دا display inline block بو چی دا مارجینه بو هیدری و بو توپ و بوتم والگریتن حکم ما گوتی دی تاگه ما انچور اوتوماتیکی ان دیسپلی یاوی اینلاینه ای هکه اینلاین بیتن مارجین پادینگه بو سری بنینا والگریتن شنی دهین وره ده چی بجمه بو هر لیست آیتم اگه مارجین ده قبلا بیتا 5 پیکسل حتی حدکی وقتی از بما سر چلی تید خط تید بندا به خطیش دی راکم دی بجمه وی داوه بیتا صاده بوجی صاده داوه صادش حجمه وی بخود اف انچوره ما نیاد ناوه لیست آیتمه دا صاد حجمه وی بخود شنی از دی بجمه وی داوه اگه از هر یکی بکم صاد هشتا چونه ایره شنی از این فونت سایزی دم انچوره ببجمه کابلا بیتا 20 پیکسل حتی حدکی 20 پیکسل معقوله کدا باگراند کلاری دمه اکم باگراندی کره بلاک من مارجین گله کدای از مارجین راکم بجمه مارجین 0 بیت ده ما وره دل وره پادینگم خودمه پادینگ بو سری بنی قبل 10 پیکسل بیت و بو چپ و راست 20 پیکسل بیت بوم ریفرش که وید اوی راکم بگوی من وید گودوه 100 پیکسل و حجمه واش 100 پیکسل بوری بو من بری ایناد بندا جبر هنده و دریج بون شنی از وا این من خوره بجمه ناویگیشن کامل ما نه و ناویگیشن آمنه هیدره منه دست بکی دی بجمه دوت ایمیج پوزیشنه و ریلیتیو بیتن بجمه حدودیت خوب بگیره و دهم بجمه ناویگیشن پوزیشن ابسولوت توپ پلاسی پیکسلاش توپی دیر بیت دینا 5 نه 5 جی گله که 40 بیتن حتی حدکی جانه دام بینش نیوا باگراند را کن بوده اوه ما وقتی چی ده سر چلی تیتن خط چی تبن او اوه خطت بتبن مانه انچوره دهم نفسی به کوپی کم دهمت بنده بجمه وقت هووارد بیتن تکس دیکوریشن نون دلویش برگیریم ریفرش نبوه او سرچو تکس دیکوریشن آمد یا دوی منه ویتن اف باگراند راش مینیتن کد از باگراند راش جراکن کومنت کم شنی مدویتن مازم بیتن سکیل دیچه لیکن دل ویده بجمه ترانسفورم ویده دا بجمه که حجم اصلی چنده حجم اصلی که
شنيدت فيري دو بجمع ترانسفورم سكيل فيري بيتا 8.2 ولا فيري جي في ترانزيشن بدمه دي بجمع all x ثاني 0.5 كاتا چهاد فيتن كالر جي بعد البيت أبا قايمة شني تدهيش كي بس تدفولين كو بدل كي أظن قايمة تو چاتنا چكرن يدويب سايتا هكا الفيري بدي سحكي ما چا چكريا اجي جارك الفيري ما بو ما حيري بوشيم ما دست بكي ما ليست هاي ما هو صا چكري شني ما ليست ايتم دست بدلوني بدل كم دابصاني ما ليست ايتم هي هو صايا مانا اول ليست ايتمه درسته شني ما ناف ليست ايتمه دا ما چيا هي دلوني بكم اصور ما انشوريتين بس عندي حجم فونتي والجريتن هكذا كده ديسبلاي انلاين بلو بس عندي حجم فونتي هكذا بودينج دوفه وقت تو هوفارد كي تبيجي باك جراوند بدل كده بوده بس باك جراوند في افاسور بدل كده نه باك جراوند في چارگوش خراكي من چه گوته مو گوته افاسور و دويب که صاد الصاده ملکی و گوته اول بری هنا تبيني ويت صاد الصاده قلت أفي هندي فيليك راخد فيليك و بودينج يبدا في چونكو بونو مونا تدفيتن وقت هوفر بيتن باقراوند كالاروي بيتا تيل تويد جيبين هرندي خليها درسته جبر چه جبر کو ما پادینگ آده بس اگه از پادینگ جیبم ویجا اگه من وید هیلا ما پادینگ جیبر بس اگه ده حجم وی چنده ده هندی حجم لیست آیتم اول گریدن بگشتی؟ اول ریکک باشه من نوید از وی خراکی چیکم کدا سحکمه بوست را چاو هاریمت کت از ناویگیشن چیکم بله چیکم ناویگیشن ناوا بار ناویگیشن جا هزاد غاتا تبینی بس تدی ناوا بخو بدل که اوه دروب داون یاد گل گلک افسان ناینه بس بدید خوشته اما دانه که چه گیری؟ گلک خوشته باشه وقتی لازمه تخب علمين يا بوسترابي صح كده بين نافيجيشن و بوسترابي دي چه استعمال كي دهين اول نافيجيشن و اوليات دي كوده كوبي كين ام بين ناف كوده خدا بس دي پیست كين كوده اول كوده وی کامل هات اول نافيجيشن هات قائمه كده از وی بجمه بس باقراوندی ده هلم ده و همی آجیبم بس ده باقراوندی هلم ایمجه اوه ناویگیشن های من چکری من هیدر چکر اوه گرمی نبوچی دام بین اوه کریه ناف ما تا که ناوی ناف و ناویگیشنه مت هدری دا چیکر بیب گیند ناوی دا اگر تد ترتیب چیکی دی چیکی دیف دیو دا هدر دیو دا ناویگیشن اشتی دیوی برده دا دام بین تاگی هدر بخو چیکی من خلط چیکر ببایی شنیه بی تاگی برده اینه دا ایمج فلوید هایت ساده ایمج منادایه شنیل وری از دهم چه بجمه ده بجمه
header position absolute left 0 و right جی 0 توپی جی نخو خرجت مانا دروب داون های لینک جی تین دواره دام بین بخواد این کار زده کن ولی که اول ناویگیشن مانا چی گویی تا expand large یعنی وقتی حجم شاشه مازن بید و بید چه حجم شاشه مازن بید و بید اف ناویگیشن با همین او ناویگیشن هم بری و چکری بس با قیاس لابتوبیه شنیفت CSS های تعدیل کم قیاسات دی بس اوه سحکه با همین قیاسات حجم بیچی چله هات ناویگیشن با عمودی دیگه اشتی؟ نوابار لایت و بگراند لایت کدام بین سحکه اینه بگراند چهنه شنی دهین بخو لونه و بدل کن بجا کتت که چه لون بس بری از لونه و بدل کن مدفت نیشاته بدم کدی چاود و خوادی چاب خودش تالی زیده که قسمهش تالی زیده کن امسح که اینی کودوی اساسیش چه بکتیدن دست بک ناویگیشنه ای کتی دا براند تو چه ایمجه که جیب که ادویره دا لوگوی بدانیا شینوه خود تاثیره ده چند ویدیوی دو های ده هندی ویله که و خود دانیا ویره دیگهش چا؟ دید نو ویدیو تاگه که ایمج چه که من دیف دا بوتونه که های اوای چیه؟ او دکمه دیگه اشتی؟ اوی جنبه او یا حجم جهازت بچیکه دشوله بینینه جهازت مازن دانا در کویتن بس جهازت بچیک دا و در کویتن باشه چا گوتیه وقتی جهازت مازن دا نه در کویتن جهازت بچیک دا بو من اوی لیسته وکه سحکت کیوا گوتیه نوا بار توگلر او آیکونه ها او هر سه خاطت سریک دا و اوه اف آیکونه تو چه ویجیب گوری اکید تایپ بوتون داتا توگل کلوپسی داره کلوپس یعنی هچ کتی بیجت شتاکی و بیت و بیتا گرتن بجنه کلوپس دش چون زانیتن بحث کیش کیه آیدی دیده دلی ناویگیشن آخو وی آیدی ده دویره دانه بسید داتا تارگت استهدافا کیش کیب کردن کدام بینت بنده هشتا ما چه دی هید وری دا شنی ما خود وری دا های ما چه لیزی دا کلمه ما کودک جیبرش کن ما آخر جیبر با شنی دام بینت وری دا شیو ایلا که پیک تدبیراتت میگو دستر ستاندرد جانی همی یو ایلا ناف ایلای دا اینه چورن هرش و کلاس اکای کلاس اکتیف بوده بیچه که تختر لید کردن على اساس دویل وی باشی که از کلاس اکتیف لید بمسح که اوی رصاصی هم رصاصی با اوه ایکی اوی جا تو ده پی اچ پی ولی که بوده کلاس اکتیف با ویده دا یا دوی تو وید بینی اوه فورما کیش فورما اوه رخی از فورما رخی جبم حکمت ویتن اف قایمام عربی بیتن راست بو جبه على الاغلب هنده موقع با عربو چکن مانه دی چا کنه راست بو جبه دام بینت یو الا خدا یا گوتی مارجین رایت اوتو یعنی بو مش راست دیر که به هندی ها بیتن از بس رایت که من لیفت اوه ایک سحکه چولای جبه یا دوه آیکون بلا آیکون الویره بید هکه و وی آیکونی جی بناوی رخی اینشن بجنه شی اوان اب که فلوت رایت تاگه دایر بده بو دایرکشن اوه ریک یک دی اوه وگاوه من نویسای فلوت رایت ده ایشنی نویسانت خوب بدل که دام دی بگرانده اوکی
شنی تو ده اول لیستات ده بخو به لیست بدل کی کتا چود ویتن بس تشتکی بزن وقت تو دایرکشنوی بدل کی چپ و راست توشی بدل بن ها مت ناویگیشن دازی دکر آره بس تا چه آکرا مختصر یعنی تا لغت بدل ما عربی دویلی دانویسا اما چه لغت ویرده بنویسید هکه تنویسا نهات تا تاگه که هی اوی تاگی لازم ازیده که نوی چیه؟ بله؟ میتا تاگه دی بجیه میتا ننو که حتی گهنه پی اچ پی دیش نیزانن 4 سیت کارکتر سیت دیگه یو تی اف 8 یو تی اف 8 اول بیشتر کیش قاموسی بوده بکار بینی دو ترجمه کردم جوابتا چند یو تی اف نه قبل یو تی اف 8 بیدم او خاند چه مسئله قایمه بچیک بو؟ قایمه مثلا سیفی تکی ساعتی منه چپ راستی تی بدل کردن قایمه ماشی چپ راستی تی بدل کن بس اول نکرد چپ بخاط راسته مانه هکه تدوید اوه چپ بین راسته دی چه ده؟ تکست مانه مای تکست لیفت رایت سنتر بیشی تکست رایت کدام بین تاگی هوم دا دست بگی وی تبزانی که اوش رخ چپ حتا راسته کیشکه لیست آیتمه آنجی تاگی ایه انچوره تو ده چه آزانی بخو بگرانده کی بده ها لیست آیتمه چکو اوه چندت خود نه علاوه تکست سنتر هاته سنتر بس مد ویتون رایت مانه و هم جي ديكينا الرئيسية شني دهينا واجي بعد الكين جاندي تدفت تدي الليست ايتما تدي بس بخد دوبليكيت كي ليست ايتما زيدا كي سيا اويجي نفس تكست رايت داينه اويجي نفس تكست رايت داينه بله اوجي تشي بلكي افا بس نموذج متكرينه تدي حسب تشود فيت دي وصل خو تعديل كي من دروب داون هاي وقت تفات كي اف قايمه فات بيتن اف قايمه كيش كي صح كي بوتمانا ليست ايتما ناف ليست ايتما دا اين انچورا چيكري بس ناف انچوري داشني ديوكا انچوري دا تدويت اكليزي دا بيت اكش با دوبليكيت كا بخو بنفيسه تدويت دروب داون كامل جيبچيت جوي ليست كامل حتى فيري شيب بعد بس تقولش تحت تقولي كي كا فيتي كي تحويل كي أباك أبو قائمة عربي طبعا من أبا خانة وشيكري وصل على القائمة شو بسيارة يا حتى في بس إذا كنت بتشيكي ممكن هسه حضر راح أعيش بين راح يدير أبا هرسي خطو سحكي بوشي شونا في راخي شو يعني بيتت بندا بن مختصر بدي بيتت بندا نفي جواب ذي تبسي سيسي بخو تعديل كي او چوه او یا ديفولت سحكي یا چوه یا ديفولت هصا بيني وقت تفيفات يعني هصا او ديفولت یا ديفولت یا هصا تتشي في بدل كي
اوه حجمه بچیت یا درسته بس حجمه مازن تو تشي اوه بیا ویره بس اوه هرت مين تل ویره بجافت تو بسیسی بخو اوی ببیا ویره شنیه بابا بیا ویره من جاره که اوش ید بریم بز بیرام نویت من چو بربون بله اشتاق بلوغ صغير دكتور وكي واسع خطأ ما مرناش دو لغات بجد اگه تو مثلا وبجاله وبشتن عربي دخل عربي انجليزي دخل بس تكستي شنو ام ابي ولك چو یعنی لغات بعد لغات دیگه ده مثلا هکه کلا بلغات هر ايكي بيت HTML هي مثلا انت ويب سايت خو كامل بعربي تشكل مانا ترى بيخ جرا كدي ويب فولدر ويب سايت كامل كوبي كي ويب سايت كامل تعديل كيف بعربي تشكل هاش كدو ويب سايت نينا چه پلاگینینا مكتبه ما هي بجا او فريم ورك يا شت كاتن زونت دي بيجي دنا بيجي مثلا بوم كلمه مختصر بدون فيري دي بيجي مب ادي هوسا تشيكي هي دي بيجي بي اتش بي من كلمه كهي مين مينو حسب لغتي اختيار كري مين مينو انجليزي داد بيتا مينو عربي داد بيتا قايمه كردي داد بيتا اینا مکرم بود نظام این خانه خدا نظام نمی جایی پیش پیش دزانه